بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوموار دی ݙیہاڑ ہے، 26 تاریخ شوال المکرم دی، 15 تاریخ ہے اپریل دی، 2 تاریخ تھی ڳئی اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک افسوسناک واقعہ تھئے خیر پور دے وچ، سندھ دے وچ۔ اوندا جیڑھا ہے میں تہاکوں تفصیل ݙسیساں کہ او واقعہ جینکوں ݙیکھ کراہیں میݙا دل کنب ڳئے۔ او لوکیں اپݨے ہتھیں دے نال کیتا کیویں وے؟ پوری دنیا دے وچ، مطلب، اے ساݙا کیا امپیکٹ ویندے اس صورتحال دے نال، ایندے اتے میں ڳالھ کریساں۔ اوں کنے پہلے ہک ٻئی ڳالھ ݙسی ونڄاں تہاکوں۔ میں موٹر سائیکل دے اتے جیڑھا جرمانہ لڳدا ہے 2000 روپے، ہݨ اوں چالان کوں گھٹا کراہیں 1000 کرݨ دی تجویز حکومت کوں ݙے ݙتی ڳئی ہے۔ کابینہ کنوں منظوری واسطے او بل ڳیا لتھے۔ اللہ کرے جیویں جئیں سوچے کہ 2000 نہیں بھر سڳدے تے 1000 کرو اینکوں، کابینہ کوں اساں غریبیں دے اتے ترس آ ونڄے۔ غریب یار ٻہوں پریشان ہن، یقین کرو 2000 روپیہ جیڑھے ویلے انہیں کوں ݙیوݨا پوندے نا جرمانے دی مد دے وچ، انہیں دا پتہ نہیں حالت کیہو جہی ہوندی ہے۔ اللہ حیا ݙیوے ساݙی کابینہ کوں، اللہ کرے منظوری ݙیون۔ چلو اے 2000 آلی ݙانگ 1000 روپے تے ول آوے۔ ٻیا اڄ کل سوشل میڈیا دے اتے بڑی دھاڑ دھاڑ ہے لوڈ شیڈنگ دے متعلق، ݙسیندے ہوئیں شرمندے کہ اساں دنیا دے چند ڳݨے چݨے ملکیں دے وچوں جنہاں دے وچ لوڈ شیڈنگ آلی لعنت اڄݨ ہی ہے پئی۔ لوگ ایں کنے جان چھڑا ڳئن، یقین کرو لوگیں کوں اکھیجے لوڈ شیڈنگ دا نا، او کھلدن ساݙے اتے، کیونکہ اے پراݨی ڳالھ تھی ڳئی ہے لوڈ شیڈنگ۔ انرجی دی جیڑھی ضرورت ہے لوگیں دی، او تاں پوری کر ݙتی ہے حکومت۔ اساݙے ملک وچ ہے پئی، اور 12 گھنٹے دی لوڈ شیڈنگ دیہات دے وچ ہݨ تھیندی پئی ہے۔ ہݨ رات دا جیڑھے ویلے مچھر پٹیندن نا، تساں یقین کرو کیا حالت ہوندی ہوسی۔ سویرے ٻالیں دے منہ جیڑھے ہن او سڄے پئے ہوندن۔ اچھا، بحیثیت قوم کجھ اساݙیاں قومی ذمہ داریاں ہوندین جنہیں کنے اساں یکسر جیڑھا ہے نا اپݨے آپ کوں بری الذمہ قرار ݙے ݙیندوں۔ میں تہاکوں ہک چھوٹی جہی مثال یا ڳالھ سمجھ گھنو سݨوینداں، تساں سݨ کے حیران تھیسو۔ اے موبائل کوں چارج کرݨ والا جیڑھا چارجر ہے، اے اگر ساکٹ دے وچ لڳا کھڑا رہ ونڄے، ایندا سوئچ آف نہ کرو، اینکوں آہدن سٹینڈ بائی پاور۔ او جیڑھی کنزیوم کریندے بجلی، سال دے وچ 14 کنوں 16 لکھ یونٹ دے درمیان جیڑھا ہے نا، اے صرف چارجر لڳا کھڑا رہوے موبائل دا، او جیڑھی ہے ضائع تھی ویندی ہے، 15-16 لکھ یونٹ سالانہ۔ اچھا، ولا ٻی پوزیشن اے ہے کہ پی ٹی اے دے مطابق ایں ویلے 22.5 کروڑ موبائل ڈیوائسز ہن جیڑھیاں اساݙے پاکستان دے وچ لوگیں کنے ہن، کوئی ݙو ہی چاتی ودے، کوئی چار، ترائے ہی چاتی ودے، کوئی ہک ہی چاتی ودے، تے ہر کہیں کنوں ہے پیا۔ 22.5 کروڑ موبائل فون ڈیوائسز ہن ایں ویلے پاکستان دے وچ، انہیں کوں اگر چارج کیتا ونڄے تو او بجلی پتہ ہے کتنی کنزیوم کریندن؟ 45 کنوں 50 لکھ یونٹ دے درمیان موبائل ہک دفعہ چارج تھیندے تے اے یونٹ جیڑھے ہن اے چاتے ویندن۔ ہݨ تساں آکھسو کہ موبائل فون تے چارج کرݨے، بالکل کرو موبائل فون چارج، لیکن او جیڑھا 15-16 لکھ یونٹ موبائل دا چارجر وچ لڳا کھڑا رہندے بورڈ دے وچ، او ضائع تھی ویندی ہے بجلی۔ او 40 روپے یونٹ ہی ہووے تے 15-16 لکھ یونٹ دی قیمت بݨاؤ، تقریباً 6 کروڑ روپے بݨدی ہے۔ 6 کروڑ سالانہ اساں ایویں ضائع کر سٹنوں، جیڑھا ساݙے دماغ وچ نہیں آندا کہ یار موبائل دا چارجر بورڈ وچ کھڑے جا تے کیا پیا تھیندے۔ بحیثیت قوم اساݙی ٻہوں ساریاں ذمہ داریاں بݨدیاں جنہیں اساں توجہ نہیں سے ݙیندے۔ پچھے جیڑھا ہے نا، اے جیڑھے ویلے ساریاں چیزاں کٹھیاں تھیندین، پچھے او بحرانی کیفیت اختیار کر ویندن۔ تے اساکوں اپݨیاں ذمہ واریاں پوریاں کرݨیاں چاہیدن، حکومت کوں اپݨیاں کرݨیاں چاہیدن۔ ہݨ میں ڄلدا ہوں ڳالھ آلے پاسے، خیر پور سندھ دے وچ جیڑھا افسوسناک واقعہ تھئے، چانڈیہ برادری ݙسیندے پن، ہوندی ہک لڑکی جیڑھی ہے نا، غیرت دے راہ دے اتے قتل کیتی ڳئی ہے۔ او تھیا ایویں، ہک لڑکی ݙسیندے پن شادی شدہ ہے، اوں کوئی عشق لڳ ڳئے، اڄ کل جیویں ٻالیں کوں لڳا ودے۔ نوجوان جیڑھے ہن، او وی چھوہریں کوں جیڑھا ہے نا، اے جیڑھے سنہرے خواب ݙکھیندن کہ بس او سمجھ گھندی ہے، ہے تے ایہو ہے، ایندے بغیر دنیا اندھارا ہے۔ بس توں آخری ہے، اوں کوں آہدن۔ سہانے خواب ݙکھلائے، رنگ برنگیاں ڳالھیں کیتیاں، تھوڑا جیہاں خرچہ چا کیتا، او پچھے ٻال جیڑھے ہن نا، اونویں تریمت دی عقل جیڑھی ہے، او پتہ نہیں کتھاں ݙسیندن۔ میں ہݨ نمی ݙسیندا، ساݙیاں بھیݨیں ناراض تھی پوسن۔ او پچھے جھانسے دے وچ آ ویندن، انہیں ڳالھیں دے وچ نا شیشے وچ اتر ویندن۔ بس ڄلدے پیوں۔ فیصلہ ہوندے 2 منٹ دا یا 2 سیکنڈ دا۔ پچھے ایں ہے کہ جیڑھے ویلے ہک دفعہ دہلیز کوں کراس کریندے پیو، ولا ول آوݨ جیڑھا ہے نا، او شدید خطرناک ہوندا ہے۔ ایہو کجھ تھئے ایں ٻال دے نال، نوجوان دے نال۔ لائن اپ تھئی کھڑی ہے، اوندے نال عشق تھی ڳئے، محبت تھی ڳئی ہے۔ جیڑھے گھر اچ پلی ہے، جیڑھے گھر اچ وݙی تھئی ہے، اوں گھر کوں کنڈ پچھوں سٹ کریں دہلیز کوں عبور کیتے سی، اوندے پچھوں ڳئی ہے پئے۔ اپݨی محبت کنے مجبور تھی کے آ ڳنوں۔ ولا اوں ٻال کوں جیڑھا ہے نا واپس ولوایا ڳئے۔ کہیں چنڳے چوکھے آکھیا ہوسی، کہیں وݙے سارے آکھیا ہوسی، میں جہیں دے آکھے دے اتے تاں کوئی نہیں چھوہر ولا ݙیندا۔ او چھوہر واپس تھئی ڳئے۔ اچھا، او چھوہر واپس بجائے ایندے کہ او دارالامان ونڄے ہا، کہیں قانون نافذ کرݨ والے ادارے کنے ونڄے ہا، یا ہوں وݙیرے بے غیرت کوں چاہیدا ہا، جیڑھے چھوہر کوں واپس ولوائے، او کوئی قول اقرار کرواوے ہا، گارنٹی گھنے ہا، شورٹی گھنے ہا کہ ایں ٻال دی زندگی کوں خطرہ جیڑھا ہے، او تساں نقصان نہ پہنچیسو۔ او نہیں کیتا ڳیا۔ چھوہر سدھی دی سدھی آ کے چھوہر دے مامے کنے جیڑھا ہے نا، اوندے حوالے کر ݙتی ڳئی، اسیں اے چھوہر وے۔ انہیں جنگلی درندیں والا کیا کیتے، اے تساں شکل ہی انہیں دی ݙیہدے پیو۔ انہیں بندے وستی والے جیڑھے ہن، او کٹھے تھی ڳئے، ہک ڳلی دے وچ کھڑ کریں، اتھاں ہی فیصلہ تھی ڳئے کہ اینکوں گولی مار ݙیو۔ بندے دی موجودگی دے وچ۔ او ٻال شودی چیکدی رہ ڳئی ہے، رڑدی رہ ڳئی ہے، میری ڳالھ سݨو، میکوں معافی ݙے ݙیو، میں کنے غلطی تھی ڳئی ہے۔ کتھاں اساں پچھے معافی ݙیندوں، ساݙی جیڑھے ویلے غیرت جاڳ پووے۔ او ویڈیو وی سوشل میڈیا دے اتے آئی پئی ہے، غالباً تساں ݙٹھی ہووے، میں اتھاں ݙکھا نمی سڳدا۔ او ݙو ڄݨے بدبخت بلوچ جیڑھے ہن، او اونکوں جھلی کھڑن، اونکوں ایݙے اوݙے ونڄݨ نہیں پئے ݙیندے۔ تے ماما ہی سامݨے کھڑے تے مامے دا پتر ہی سامݨے کھڑے چا، او مسلح ہن۔ کتنا فاصلہ ہوسی؟ ہک لڑکی کوں لٹا ݙتا ڳئے ہوں جا دے اتے، تے اتوں آدمی کھڑے تھیا۔ 4 فٹ the فاصلہ ہوسی، 5 فٹ the ڳݨ گھنو، 5 فٹ توں اونکوں سینے دے وچ گولیاں مار ݙتیاں ڳن۔ او بیچاری اتھائیں سسک سسک کے مر ڳئی ہے۔ کہیں مرد دی اے غیرت نہیں جاڳی کہ اوندا ونڄ کے ہتھ روکے نہ چا، یار نہ مار اینکوں، ایندی جان جیڑھی ہے او نہ گھن۔ کائنا، اتھاں ساریاں دی غیرت سم ڳئی ہے۔ ولا میں سوشل میڈیا تے ݙیہدے پئے، ٻہوں سارے لوگ تبصرہ کریندے پئے ہوندن، سئیں ٻیا کیا کرن ہا، جیڑھی گھر دی دہلیز کوں چھوڑ تے ڳئی ہے، اونکوں مارن نہ ہا، ٻیا پھلیں دے ہار پواون ہا۔ یار، اے اختیار تہاکوں کم از کم اسلام ہی نہیں ݙتا، اللہ ہی نہیں ݙتا، اللہ دے رسول ہی نہیں ݙتا کہ تساں اوندی جان گھن گھنو۔ گندی ہئی نا، تہاکوں، تہاݙی عزت کوں نقصان پہنچائے سی، چھوڑ ݙیو اونکوں، آکھو ونڄ دفع تھی، اوڈھر تھی ونڄ۔ تیݙا ساݙے نال کوئی رابطہ تعلق کائنی، اساݙے منہ متھے نہ لڳی، ونڄ جیݙے ویندی، دھوڑ پا ونڄ۔ ایں آکھݨ دا حکم ہے نا اسلام دے وچ وی۔ اے تہاکوں کئیں حکم ݙتے تساں اونکوں بھن ݙیو گولیاں دے نال؟ سب کنے وݙی بے غیرتی تاں میں اوں چھوہر دی سمجھینداں جیڑھا اونکوں بہلا پھسلا کریں، جیڑھا اوندے دماغ کوں خراب کر کریں، گھر دی دہلیز پار کروائی اسی۔ توں نہ وے رکھ سڳدا، لڑکی کوں سنبھال سڳدا، واپس تیکوں کرݨی ہے، توں شودی کنوں اے قدم اٹھوایا کیوں ہی؟ اونکوں ایں ڳالھ دے اتے مجبور کیوں کیتی؟ ولا اونکوں جو اتھائیں بھجوا ݙتی، ولا توں کتھائیں؟ اوندے نال کیا پیا بݨدے؟ مرݨ جیوݨ دیاں قسماں کھادیاں ہوسن، اونکوں لارے ݙتے ہوسن، میں ایں چا کریساں، میں اوں چا کریساں۔ ہݨ توں کتھاں لکیا ودیں؟ توں کیݙے زندگی بچا، تیݙی زندگی بچاوݨ دے ݙا دی ہے۔ ولا ساݙا غیرت مند مردیں دا جیڑھا معاشرہ ہے نا، او کریسن ہݨ کیا؟ اے بھیانک بݨایا ڳئے ایں جرم کوں صرف ہیں واسطے دنیا نوٹ کرے، ایندی سنگینی جیڑھی ہے او برقرار تھیوے۔ اوندے بعد وچ تکڑی چٹی گھنسوں۔ ٻہہ کریں پنچایت کریسوں، ٹھیک ہے بھئی، او غیرت دے راہ دے اتے جیڑھا قدم اٹھاوݨا ہا، او اٹھا ڳن۔ تے ہݨ آؤ ٹھاہی کرو، زمیناں گھنسوں، پیسے گھنسوں، معاملہ ختم تھی ویسی۔ لیکن او حوا زادی جیڑھی ماری ڳئی ہے، او اے جیڑھی جرمدار ہے، اونکوں معافی نہ ہی ݙتی ونڄ سڳدی۔ میں ایسے متعدد واقعات دا گواہ ہاں، چشم دید گواہ ہاں کہ جیڑھے صرف اے ڈھونگ رچایا ہی کالا کالی والا ہیں واسطے ویندے کہ گھر رساوݨا ہوندے، اپݨا چٹیاں گھنݨیاں ہوندن، ولا اوندے بعد وچ ٹھاہیاں کر گھنݨیاں۔ میݙا ہک دوست ہے، علاقے دا معتبر شخص ہے، اوندی وستی دی ہک لڑکی کوں ایویں چھوہر کھسکا ڳئے، گھن ڳئے۔ او چیک پوسٹ دے اتے پکڑیج پئن۔ جیڑھے ویلے وستی دا ناں آئے، انہیں ہوں وستی دے معتبر کوں، میݙے دوست کوں جیڑھا کال کیتی ہے پولیس والے کہ ایویں چھوہر چھوہر ہن تے اساں انہیں کوں پکڑی ٻیٹھوں، ہے تیݙی وستی دی چھوہر۔ ولا تھوڑی دیر دے بعد چھوہر والے پڄ ڳئن، ہوں کنے بلی ساݙی چھوہر ایویں گم ہے تے گودا کوئی ہیلپ کر ساݙی۔ اوں ݙسیے کہ بابا او چھوہر تہاݙی ہے پئی، ڄلدوں اونکوں گھن آندوں۔ لیکن میݙے نال ہک وعدہ کرو، میں چھوہر تہاکوں ولوا ݙینا، گھنوا ݙینا۔ چھوہر کوں جیڑھا ہے نا، آکھسو کجھ نہ، اوندی زندگی دی میکوں ضمانت چا ݙیو۔ انہیں قرآن پاک دے اتے ہتھ رکھ کے حلف ݙتے کہ گودا، اساں اوندی زندگی دا کوئی ایہو نہ کریسوں، باقی اونکوں ویچوں، اساں جیݙے کڈھوں، جیویں کروں، او ایہا ہے پئی تیݙے نال اے قرآن واری ہے، اساں چھوہر دی زندگی دے بارے کشا نہ قدم چیسوں۔ او شودا مطمئن تھی کریں ٹر پئے، اتھوں چھوہر کوں منتاں سنتاں کر کریں، او قائل کر کریں چھوہر کوں کہ چھوہر ولا ولا آہدی رہ ڳئی ہے، چاچا، میکوں گھدی ڄلدیں، اے میکوں مار گھتیسن، میکوں، میݙی زندگی کوں خطرہ ہے انہیں دے درمیان، توں میکوں مجبور نہ کر۔ اوں آکھیا، ابا، میں قرآن دے اتے حلف گھن کے آیاں، تیکوں کشا نہیں آہدے، تیکوں کشا نہ تھیوݨ ݙیساں، میں وی ولا جیندا ہاں پیا انشاءاللہ، تے توں ول ڄل گھر، توں پیو ماء دی عزت رکھ۔ او شودی ہی اعتبار دے اتے گھر آئی ہے۔ ݙو ݙیہاڑیں دے بعد اونکوں کالا پتھر دھوکے نال پلا کرہیں اونکوں مار رکھے نے۔ اڄ او میݙے دوست کنے ایں سلسلے دے وچ کوئی وی ونڄے، او ہتھ ایویں کھڑے چا کریندے، او آہدے، نہ با، میں نہیں نال تھیندا۔ قرآن دے اتے حلف ݙے کرہیں، تساں غیرت مند لوگ ہو جیڑھے ولا پھر ویندو، قرآن کوئی کنڈ چا کریندو، تساں ولا تہاݙی بلوچکی جاڳ ویندی ہے بعد دے وچ، اے پاپ میں نہیں چا سڳدا، ونڄو۔ او گوہ وے، او میدان وے، گھن سڳدو، نیوے گھن سڳدے، ولوا سڳدو، نیوے ولوا سڳدے، تساں ڄاݨو، تہاݙا ڄاݨے کم، میں بغاواں انہیں کمیں کنے۔ اے اساں لوگ ݙاڈھے کریندوں۔ تے پتر اگر کالا تھیا پیا ہووے، اوندی معافی منگݨی ہے، کچاری دے وچ ٻہہ پیریں تے ہتھ ہی رکھدے ودے ہونوں، پٹکے لہا لہا تے رکھدے ودے ہونوں۔ یار، جیڑھا جرمانہ آندے، جیڑھا کجھ آندے اساں ݙیندوں، زمینیں دے ٹکڑے ویچ کریں، چٹیاں بھر کریں، اوں بے غیرت دی جان بچواوݨی ہے۔ جیڑھے ایں کم دے وچ برابر دا شریک ہا، اونکوں بچاوݨے، جیڑھا کجھ بھرݨا پووے، ݙیوݨا پووے، ݙیو۔ اے دوغلی پالیسی ہے، ساکوں نہ اسلام آہدے۔ میں دھیریں بھیݨیں کوں، ٻالیں کوں، نوجوانیں کوں گزارش کیتی ونڄاں کہ بے غیرتی نہ کیتی کرو۔ اے بہت بڑی بے غیرتی ہے۔ ایندے وچ ذلت دے سوا کجھ کائنی لاتھا تھیا۔ اے سہانے خواب ہوندن، تہاکوں ݙکھلیندن کہ ایں کر ݙیسوں، اوں کر ݙیسوں، ولا جیڑھے ویلے تھوڑی جئی زمین گرم تھیندی ہے، انہاں دے پیر سڑݨ پئے ویندن۔ ہی ٻال آلی کار، روبینہ آلی کار، 18 سال اوندی ساری عمر ہے۔ کہیں وݙیرے، کہیں گودے، کہیں مجبور کیتا ہوسی، چھوہر ولا ولا ݙتی ہے نے۔ اے کائنی کہ کہیں کوں اوندی زندگی دے تحفظ دے پیش نظر اونکوں کہیں ایسی جاہ تے بھیڄا ونڄے جتھاں او کم از کم زندہ تے رہ ونڄے۔ پکڑ کرہیں اوندے مامے کوں چا ݙتی نے، او مامے غیرت دا مظاہرہ کریندے ہوئے اونکوں گولیاں نال بھن ݙتے اور اوندی ویڈیو بݨ ڳئی اور اوندی پوری دنیا ݙٹھے۔ اے اساݙے چہرے دے اتے سیاہ کالک ہے۔ اتھاؤں کر کے دنیا اساکوں تشدد پسند آہدی ہے، دنیا اساکوں جیڑھا ہے نا خونخوار درندہ سمجھیندی ہے، اساں کنے اوائیڈ کریندی ہے، اساں کنے پروبھرے تھیندن لوگ۔ اللہ تعالیٰ ساݙے ملک دے نوجوانیں کوں، ساݙے معاشرے دے نوجوانیں کوں عقل ݙیوے، اے قدم نہ اٹھاون۔ دھیریں بھیݨیں کوں عقل، فہم و فراست ݙیوے۔ جیڑھا پیو، جیڑھا ماء تہاکوں پال کرہیں اے جݙان کیتے، اڄ او پاڳل تھی ڳن، انہیں کوں کنڈ کر کرہیں گھرو ڳیو پئے۔ ہوں ہک بندے دے آکھے دے اتے جئیں تہاکوں کوڑ مارین، جئیں تہاکوں خواب ݙکھلائن، جئیں تہاکوں افسانوی دنیا ݙکھلائی ہے، تساں دہلیز پار کر کرہیں ڳیو پئے۔ نیوے سوچا کہ معاشرہ کیا آکھسی، انجام کیا تھیسی۔ انجام ایہو جہاں تھیندا رہندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں عقل ݙیوے، فہم و فراست ݙیوے، دھی بھیݨ دے میہݨے کنے بچاوے، اینجھی مصیبتیں کنے بچاوے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔